سالام. بۈگۈن 7-ئىيۇل ۋەقەسىدە قۇربان بولغان شېھىتلىرىمىز. سالام، پۈتۈن دۇنياغا تارقالغان 7-ئىيۇل ۋەقەسىگە قاتنىشىپ، جېنى ھايات قالغان قەھرىمانلىرىمىز. سالام، 7-ئىيۇل ۋەقەسىدە قۇربان بولغان قەھرىمانلىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى. بۈگۈن ھەممىڭلارغا سەمىمىي سالام ۋە ئالىي ئېھتىرام. مەن بۈگۈن 7-ئىيۇل ۋەقەسىنى تۈنۈگۈن سۆزلىدىم. يەنە شۇنداق بىر ئەسلەپ ئۆتۈپ كېتىش ئالدىدا تۇرىمەن. بىز 7-ئىيۇل ۋەقەسىنىڭ پەقەت 7-ئاينىڭ 5ى بىر كۈن ئەمەس، مۇشۇ 7-ئاينىڭ 1ىدىن 30ىغىچە ئانىلارنىڭ، قىزلارنىڭ، بالىلارنىڭ، يىگىتلەرنىڭ بۈگۈن بۇ يەردە قىرىلىپ ئۆلەۋاتسا، ئەتىسى گۈمۈرۈلۈپ چىقىپ، ئۆگۈن ئۇ ئۆلتۈرۈلۈۋاتسا، ئىندىلى گۈمۈرۈلۈپ چىقىپ، ئاشۇ ئوقنىڭ، تانكىنىڭ ئالدىدا تۇرۇپ، بىزنىڭ دەۋايىمىزغا، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىغا، ئۆزىنىڭ خەلقىگە ئىگە چىققان قەھرىمانلىرىمىز، بىزنىڭ يېتەكچى ئىدىيىلىرىمىز ۋە ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن ۋە بۈگۈن ئەسلەيمەن. پۈتۈن دۇنيا خەلقى بۇ كۈننى ھەرگىز ئۇنتۇمايدۇ. بۇ كۈن ئۈچۈن خىتايدىن ھېساب ئالىدۇ. مەنمۇ ھەم شۇ. شۇنىڭ بىلەن بىرگە يەنە بىز نۇرغۇن قەھرىمانلىرىمىزنى ئېغىزغا ئېلىپ ئۆتىمىز. بىز 7-ئىيۇل ئەمەس، مەن تۈرمىدىن چىققان كۈندىن باشلاپ، 2005-يىلى 3-ئاينىڭ 17سىدىن تارتىپ ئۇيغۇر مەسىلىسىدىكى پىلانلىق تۇغۇت، قىرغىنچىلىق، ئاياللارنى دەپسەندە قىلىش، غايىب بولۇپ كېتىش، مۇشۇ مەسىلىلەرنى ئۆلتۈرۈش، باستۇرۇش، ۋاڭ جىڭنىڭ ۋاقتىدىن تارتىپ، شېڭ شىسەينىڭ ۋاقتىدىن تارتىپ، 57-يىلدىن تارتىپ، 62-يىلدىن تارتىپ، تا ھازىرغىچە بولۇۋاتقان ۋەقەلەر، بارىن ۋەقەسىدىن تارتىپ، مىجىسىلىڭ ۋەقەسىدىن بولۇۋاتقان ھەر قانداق ئەھۋالنى قانداق باستۇرغان، ھەتتا ئاتوم بىلەن، ئاتوم سىنىقىدا بىزنىڭ خەلقىمىزنىڭ ئۆلگەنلىرىگىچە ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرىگە، ئامېرىكا كونگرېسسىغا، ئامېرىكا سېناتورلىرىگە، ئاق سارايغا ۋە بارلىق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىغا، مەتبۇئاتلارغا چىرقىراپ ئاڭلىتىپ كەلدۇق. چۈنكى مەن بۇنى دېيىشىمدىكى سەۋەب، تۈنۈگۈن ھازىر پىلانلىق تۇغۇت توغرۇلۇق ئۇيغۇرلارنى قانداق قىرغىنچىلىق قىلغانلىقى ھەققىدە دۆلەت كاتىپى بولغان پومپېئو ئەپەندىنىڭ پوزىتسىيىسى، دۇنيادىكى پارلامېنتلارنىڭ پوزىتسىيىسى، كونگرېس ۋە سېناتورلارنىڭ ئۇيغۇرلارنى جېنوسايد قىلىپ، مۇشۇ پىلانلىق تۇغۇتنى ئاساس قىلىپ تۇرۇپ قانداق قىرغىنچىلىق قىلغىنىنى 70 ئادەمنىڭ قول قويۇپ يۇقىرىغا يوللىغانلىقى، بۇ مەسىلىلەر مېنى ئويلاندۇرماي تۇرالمىدى. مەن ئويلاندىم، دېمەك، ۋاقىت پىشىپ يېتىپتۇ دېدىم. ۋاقىت پىشىپ يەتكەن ۋاقتىدا سىز مىڭ ۋارقىراپ باقسىڭىزمۇ، چىرقىراپ باقسىڭىزمۇ، شۇ ماتېرىياللارنى يىغىپ، توپلاپ، ئانىڭدىن كېيىن يارا ئېغىز ئالىدىكەن. مانا بۇ يارا ئېغىز ئالغان ۋاقىتتا بىز بۈگۈن 7-ئىيۇل ۋەقەسىنى خاتىرىلەۋاتىمىز. مۇشۇ ۋاقىتتا، مۇشۇ لاگېر مەسىلىسىدە ئەگەرچەندە دۇنيانىڭ سىياسىتى پىشىپ يېتىلمىگەن بولسىمۇ، لاگېر مەسىلىسىدىمۇ بىز ئاشۇنداق چىرقىراپ قېلىپ قالارمىدۇق بولغاي ياكى مۇشۇنداق بولماسمىدى بولغاي دېگەن بىر خىياللارغىمۇ كەپ قالىمەن. مۇشۇنداق پەيتتە بىزنىڭ بىر نەچچە بالىلىرىمىز چىقتى. لاگېردا يېتىپ، خۇددى 7-ئىيۇل ۋەقەسىدە شۇنىڭغا قاتنىشىپ چىقىپ پاش قىلغانلار ناھايىتى ئاز سانلىق بولسىمۇ، پاش قىلماي جىم تۇرۇۋاتقانلار كۆپ سانلىق بولدى. بولمىسا ھەممىسىنىڭ گۇۋاھچىسى ئاشۇلار. ھېچ بولمىغاندا بىرەر يۈز مىڭغا يېقىن ئادەم قۇتۇلۇپ چىققاندۇ. پەقەت بولمىغاندا نەچچە ئون مىڭ ئادەم چىققاندۇ. ئەمدى ھازىر ۋاقىت پىشىپ يېتىلدى. مۇشۇ 7-ئاينىڭ 5ىدىكى قىرغىنچىلىقنى ھەممىڭلار بىرمۇ بىر خاتىرە يېزىپ دۇنياغا پاش قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەمدى يېتىپ چىققان، لاگېر ۋەقەسىدە يېتىپ چىققان قىزلىرىمىزدىن، مەسىلەن، باھارگۈل، ئۆمەربەي، مېھىرگۈل، ھازىر زىننەتگۈل. زىننەتگۈل ئەسلىدە ھاجى. زۇمرەت. زۇمرەتگۈل. قىزىمىزنىڭ ئىسمى زۇمرەتگۈلكەن. مەن زىننەتگۈل دەپتىمەن تۈنۈگۈن. زۇمرەتگۈل قىزلىرىمىز چىقىپ، نۇرغۇن گۇۋاھلىقلاردىن ئۆتتى. مەتبۇئاتلارنىڭ، چەت ئەل مەتبۇئاتلىرىغا ئاشۇ يەردىكى پاكىتلارنى قوقماي، ئاشۇنداق قۇتۇلۇپ چىققانلار بىرەر يۈز ياكى 200-300 بولۇشى مۇمكىن. لېكىن مۇشۇنىڭ ئىچىدە مۇشۇ تۆت قەھرىمان چىقىپ، مۇشۇنداق گۇۋاھلىقتىن ئۆتۈپ، كونگرېسلاردا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ۋە سېناتورلاردا، مەتبۇئاتلاردا خىتاينىڭ لاگېردىكى ئەپتى بېشىرىسىنى ئىسپاتلاپ بەردى. بۇنىڭ ئۈچۈن بۇ قەھرىمانلىرىمىزغا رەھمەت ئېيتىمىز. يەنە شۇنىڭدىن باشقا، ئۇرۇق-تۇغقانلىرى ئاشۇ يەردە لاگېردا قېلىپ، قورقماي چىقىپ گۇۋاھلىقتىن ئۆتكەن مىڭلىغان، مىڭلىغان ئاچا-سىڭىللىرىمىز، پەرزەنتلىرىمىز، ئاتا-ئانا ئۈچۈن گۇۋاھلىق ئۆتۈۋاتقان، ئىمزا توپلاۋاتقان پەرزەنتلىرىمىزگە رەھمەت ئېيتىمىز. قورقماي چىقىپ ئاشۇنى قىلغانلىقى ئۈچۈن. يەنىمۇ قالغانلارنىڭ ئۆزىنىڭ ۋەتىنى ۋە كەلگۈسىدىكى ئۆزىنىڭ ئەۋلادى قۇرۇپ كەتمەسلىكى ئۈچۈن مەيدانغا چىقىشىنى ئۈمىد قىلىمىز. مەن مۇشۇ ۋاقىتتا مەن بىر قىزىمىزنى مىسالغا ئېلىپ ئۆتۈپ كېتىمەن. زۇمرەت ئۆزى ئاقسۇلۇق، يولدىشى، بۇ پاكىستانلىق يولدىشى قۇتۇلدۇرۇپ چىقىپتۇ. مەن زۇمرەت قىزىمىزنىڭكى بىر نەچچە قېتىم گۇۋاھلىقىنىڭ ئۈستىدە بولۇپ قالدىم. بىر قېتىم كونگرېسنىڭكى خىتاي كومىتېتىدا بەرگەن سۆزىنى، دېگەن سۆزلىرىدە ئۇلارنى شۇنداق ھەيران قالدۇرۇپ، جىددىي ھەرىكەتكە ئۆتكۈزدى. يەنە باشقا گۇۋاھلىقلاردىن ئۆتتى. بولۇپمۇ يېقىندىكى مۇخبىرلارغا مۇشۇ پىلانلىق تۇغۇت مەسىلىسى، ئانىلار مەسىلىسىنى سۆزلىگەن ۋاقتىدا مۇخبىرلارنىمۇ ھەيران قالدۇرغان بىر سۆزىدە تۆپىدە بولۇپ قالدىم. ئەشەدە مېنىڭ بەدىنىم تىترەپ كەتكەن بىر سۆز بولدى. ئۇ دېدىكى، بىز ئۇيغۇر ئاياللىرى دۇنيادىكى پۈتۈن ئاياللاردەك ئەركىن ئەمەسلىكىمىزدىن سۆز ئېچىش مۇمكىن ئەمەس. ئۇنى دەپ تۈگىتىپ بولالمايمىز. لېكىن يەنىلا ئاللانىڭ ئىنسانلارغا ياراتقان بەدەنلىرىدىن بىز باشقىلاردەك پۈتۈن ئايال ئەمەس. بىز يېرىم. بىزنىڭ بەدىنىمىزنىڭ بىرسى كام. ئۇ بولسىمۇ يا بالا ياتقىمىز بوغۇلغان ياكى ئۈزۈك سېلىنغان ياكى كېسىپ ئېلىۋېتىلگەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئىنسانلارغا ئوخشىمايدىغان بىر ئەزايى كام ئۇيغۇر ئاياللارنىڭ بىر ئەزايى كام. مۇخبىرمۇ يىغلاپ كەتتى، بىزمۇ يىغلاپ كەتتۇق. بۇنىڭ ئۆتكۈرلۈكى بۇ قىزنىڭكى، بۇنىڭ تالانتى، بۇنىڭكى ئاشۇنىڭ ئىسپاتىنى قانداق قويالايدىغىنى، مۇخبىرلارنى قانداق قايىل قىلالايدۇ. بۇ گەپ پۈتۈن دۇنيانى تەۋرىتىۋەتتى. پۈتۈن دۇنيا سىياسىيونلىرى، رەھبەرلەر، ئامېرىكا رەھبەرلىرى، ئەنگلىيە رەھبەرلىرى، پارلامېنتلىرى، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، مۇخبىرلار ھەممىسى ئوتتۇرىغا چىقىپ، بولۇپمۇ چەت ئەللىك مۇخبىرلار ۋە تەتقىقاتچىلار بىز ئۈچۈن بۇ جېنوسايد دەپ كۆتۈرۈپ چىقتى. مانا مۇشۇنداق قەھرىمان قىزلىرىمىز مۇشۇ يەردىن چىقىپ مۇشۇنداق، مەن يەنە مۇشۇ زۇمرەت قىزىمىزنىڭكى توختىماي ناھايىتى ئەقىللىقلىقىغا ھەيران قالدىم. پاكىت توپلاشتا بۇ قىز ئاجايىپ ئەقىللىق ئىكەن. بۇ قىز ئەمدى مۇخبىرلارغا جاۋاب بېرىشتە راستچىللىق ھەم ئۇلارنى ئىشەندۈرۈش ۋە پاكىتلارنى رەتلەشتە ئىنتايىن يۇقىرى سەۋىيەدە تەمىنلىدى. شۇنىڭ ئۈچۈن مۇخبىرلار بۇ قىزنىڭ ئارقىدىن قوغلاپ يۈردى. ئەمدى بۇ زۇمرەت قىزىمىزغا رەھمەت بىلەن بىللە، يەنە مەن بىر نەرسىنى دەپ ئۆتىمەن. مۇشۇ پىلانلىق تۇغۇت مەسىلىسىدە ۋە باشقىدا زۇمرەت قىزىمىزغا مۇشۇ مۇخبىرلارنى تونۇشتۇرۇۋاتقان رادىيودىكى گۈلچېھرە قىزىمىزغىمۇ رەھمەت ئېيتىمەن. چۈنكى گۈلچېھرە قىزىمىز ئۇزۇن ۋاقىتلاردىن بېرى مۇشۇ رادىيودا قوغلاپ يۈرۈپ ئۇيغۇرلارنىڭ چاچ مەسىلىسىنى ئوتتۇرىغا چىقتى. نۇرغۇن مۇخبىرلارنى ئاشۇ يەرگە بېرىپ تەكشۈرتۈشكە ۋە مۇخبىرلارنى ئاشۇنىڭغا دالالەت قىلىپ، نۇرغۇن تەتقىقاتچىلارغا، سىياسىيونلارغا ئۇيغۇرلارنىڭ چاچ مەسىلىسىنىڭ بىر مەسىلە ئىكەنلىكى. ھېچقايسىڭلار ئويلاپ باقمىغان، ھەتتا مەنمۇ ئويلاپ باقماپتىمەن. مۇشۇ بىر مۇخبىر ھەم سىياسىيون دەپ قارىدىم مەن. شۇنىڭغا مۇشۇ زۇمرەت قىزىمىز مۇشۇ باشقىلارنىڭ قاتارىدا، يەنى باشقا تەمىنلىگەنلەرنىڭ قاتارىدا ئالاھىدە چاچ مەسىلىسىدە ئاشۇ لاگېردىكى، خوتەن، قەشقەر، ئاقسۇدىكى بىزنىڭ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستاندىكى خانىم-قىزلىرىمىزنىڭ چاچلىرىنىڭ قانداق قىرىلغانلىقى، قانداق كېسىلگەنلىكى ۋە ۋەتەنگە كۆپلىگەن چاچ زاۋۇتلىرىنى خىتايلار قۇرۇپ، ئۇيغۇرلارنىڭ ھەتتا چېچىنىمۇ، ھەممە ئەزايىنى ئىشلەتكىنى ئاز بولۇپ قېلىپ، چېچىنىمۇ قويمايۋاتقانلىقىنى پاكىتلار بىلەن تەمىنلىدى. ھەم مۇشۇنى ئوتتۇرىغا ئاچىققان بىزنىڭ ئاخباراتچىلىرىمىزنىڭ سىياسىي سەزگۈرلۈكى بولمىسا، مۇشۇنداق نەرسىلەر ئوتتۇرىغا چىقمايدۇ. ئاخباراتچىلىرىمىزنىڭ سىياسىي سەزگۈرلۈكىگە رەھمەت دېسەك، ئۇلارنى ئۇچۇر بىلەن تەمىنلەۋاتقان، ئاشۇلارنى راست پاكىتلاپ بېرىۋاتقان مۇشۇ زۇمرەت قىزىمىزدەك قەھرىمانلىرىمىزغىمۇ رەھمەت ئېيتىمەن. مەسىلەن، چاچ مەسىلىدە قېرىنداشلىرىمىز، مېنىڭ چېچىمغا قاراڭلار. ئۇيغۇرلار شۇنداق چاچقا ئامراق. چاچ ئۇيغۇر خەلقىنىڭ مەدەنىيىتى، ئۇيغۇر ئانىلىرىنىڭ مەدەنىيىتىنىڭ بىر قىسمى. مەن ياش ۋاقتىمدا، كىچىك ۋاقىتلىرىمدا چېچى ئۇزۇنلۇق گۈزەللىكنىڭ بىر سىمۋولى بولاتتى. بىز چېچىمىزنى شۇنداق ياخشى كۆرىدىغان، شۇنداق قەدىرلەيدىغان. ئەنئەنىمىزدە ئانىلار ئۆزىنىڭ سۇمبۇل چاچلىرى بىلەن ياشاپ كەلگەن بىر مىللەتتۇق. ھەتتا بىزنىڭ مۇشۇ چاچ مەدەنىيىتىمىزنىمۇ خىتاي ھەم مەدەنىيەت ئىنقىلابىدا يوقاتقان بولسا، ھازىر بۇنى ساتىدىغان سودا مەھسۇلاتى قىلىپ تۇرۇپ يوقاتتى. بېشىمىزنى، تېنىمىزنى، ئۆپكە ئەزالىرىمىزنى، ئىچ ئەزالىرىمىزنى، ھەتتا چاچلىرىمىزنى قويمىغانلىقىنى مۇشۇ مۇخبىر، گۈلچېھرەدەك مۇخبىرلار، زۇمرەتتەك گۇۋاچىلار دۇنيا سەھنىسىگە ئاچىقىپ بەردى. مەن زۇمرەت قىزىمىز شۇنداق بىر نەرسە يېزىۋېتىپتۇ ھازىر. كۆرۈۋاتىمەن. ئەگەر ئۇنى يېزىپ ئاچىقسا، دۇنيا تەۋرەپ كەتكۈدەك پاكىتلارنى رەتلەۋاتىدۇ. زۇمرەت قىزىمىز پاكىت تېپىشتا، ئۇچۇر توپلاشتا ۋە ئۆزىنىڭ ئەسلىمىلىرى بىلەن بۇ مۇخبىرلارنى قايىل قىلىشتا ناھايىتى يۇقىرى سەۋىيەدىكەن. مەن ناھايىتى رازى بولدۇم. بىز مۇشۇنداق پاكىتنى زۇمرەت قىزىمىزنىڭ مەن يەنە نېمىسىگە قايىل بولدۇم، بۈگۈن نېمىشقا سۆزلەۋاتىسەن دېسىڭىزلەر، مەن ئۆيگە كىرگەندە بىر ئاۋازنى مۇخبىرغا قويۇپ بەردىم. مۇخبىردا ئۆزىنىڭ ئاكىسىنىڭ، ئۇكام زۇمرەت، دادام ناھايىتى قىيىن ئەھۋال ئاستىدا، ئەگەر سەن ئۆزۈڭنى توختاتمىساڭ، ئاغزىڭنى جىمىتمىساڭ، بىزنىڭ ھەممىمىزگە، دادامغا ئىنتايىن قاتتىق كۈن تېپىپ بېرىسەن، دېدى. زۇمرەت كۆزلىرىدىن ياش دېگەن تاراملاپ تېمىپ تۇرۇپ، مەن بىر دادامنى دېسەم، ئون مىڭلىغان دادىلارچۇ، دېدى مۇخبىرغا. مەن بىر ئاكامنى دېسەم، مىليونلىغان ئاكىلارچۇ، سىڭىللارچۇ، ئاچىلارچۇ، ئاشنىڭ سۆرەپ چىقىتىۋاتقان، ئانا دەپ چىقىرىۋاتقان نارەسىدە بالىلارچۇ دەپ كۆزلىرىدىن ياشلار تۆكۈلۈپ كەتتى. مەن مانا مۇخبىرنىڭ ئالدىدا مۇشۇنداق سۆزلىگەن قەھرىمانلارنىڭ مىليونلاپ، مىڭلاپ چىقىشىنى، مىليونلىغان، مىڭلىغان ئاشۇنداق ھادىسىگە ئۇچراۋاتقان ئائىلىلەرنىڭ مۇشۇنداق مەيدانغا چىقىشىنى ئۈمىد قىلىمەن. زۇمرەتگۈل مۇخبىرغا بەردى گەپنى، ئىككى كۈن ئۆتمەي زۇمرەتگۈلنىڭ دادىسىنى ئۆلتۈردى. ئۆلۈم خەۋىرىنى خىتاي زۇمرەتگۈلگە چىقاردى. مەن بۇ ئايالدىن ئاجايىپ بىر پەخىرلەندىم. مەن بۇ ئايالدىن ئاشۇ تانكا ئالدىدا تۇرغان ئانىلارغا ئوخشىتىپ پەخىرلەندىم. بىزنىڭ ئاشۇ تانكا ئالدىدا تۇرغان ئانىلار، نازىگۈللار، رىزۋانگۈللار، ئىپار خېنىملار، يەتتە قىزلىرىملار، ئەنە تانكا ئالدىدا تۇرغان يېشىل مايكىلار، سېرىق مايكىلار، قىزىل مايكىلار، يوقالغان، غايىب بولغان قەھرىمانلىرىمىزنىڭ بىرسى مانا مۇشۇلار. قېرىنداشلار، رەھمەت زۇمرەتگۈل. بىز ئامېرىكىدا مۇشۇنداق ماتېرىيال، ئۇچۇرلارنى توپلاپ بېرىش ئۈچۈن سىياسىيونلارغا نەچچە يۈز مىڭ دوللار ئالىدىغان بېرىپ قىلدۇرىدۇ تەشكىلاتلارغا ئامېرىكا. بۇ زۇمرەتگۈل بىر موچەن پۇلسىز، بىر قىلسىز مۇشۇ ئۇچۇرلارنى توپلاپ، ماتېرىياللارنى رەتلەۋاتىدۇ. دېمەك، مۇشۇ زۇمرەتگۈلدەك ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇنداق ماتېرىيال توپلاۋاتقان، خەلقئاراغا ئاخبارات بېرىۋاتقان، بەدەل تۆلىگەن قەھرىمانلىرىڭلارغا ئۇيغۇر خەلقى ئىگە چىقىڭلار. ھەم ئىقتىسادىي جەھەتتىن، ماددىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن بۇلارنى يوقلاپ تۇرۇڭلار. مۇشۇنداق زۇمرەتگۈلدىن مىڭلاپ زۇمرەتلەر چىقسۇن. شۇڭا مەن زۇمرەتگۈلگە رەھمەت ھەم مۇشۇنىڭغا ئوخشاش گۇۋاھلىقتىن ئۆتۈۋاتقان، دۇنيادا مەسىلە پاش قىلىۋاتقان، سىياسەتتە ئالدىدا تۇرۇپ سۆزلەۋاتقان قېرىنداشلىرىمغا رەھمەت. ھەم ئۆزۈمنىڭمۇ مانا 13 توننا مۇشۇلارنىڭ پاش قىلىشى بىلەن، گۈلچېھرە خانىمنىڭ مۇشۇنداق قېزىپ چىقىشى بىلەن، زۇمرەتگۈلدەك قىزلارنىڭ پاش قىلىشى بىلەن 13 توننا. ئەگەر بۇلار پاش قىلمىغان بولسا، ھۆكۈمەت قوغلىشىپ بۇ چاچنى تۇتمايتتى. چېگرادا ئاشۇ 13 توننانى بۇ يەرگە ئىمپورت، ئېكسپورت قىلىپ كىرگەن يەردىن تۇتۇپتۇ. ئەمدى ئۇنىڭدىن گېن تەكشۈرىدۇ، قېرىنداشلار. گېن تەكشۈرسە، ئۇيغۇرلارنىڭ گېنى چىقىپ قالىدىغان بولسا، بۇ دۇنيا ئۇيغۇرلارنىڭ بالىلار مەسىلىسى، بەدەن مەسىلىسى، ھەتتا مۇشۇ چاچ مەسىلىسىدىمۇ نۇرغۇن مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىپ كېتىدۇ. مېنىڭكى سۆزۈم بۈگۈن مىشەگىچە بولسۇن. رەھمەت، زۇمرەت قىزىم، ھەم گۈلچېھرە قىزىم، مۇخبىرلار، ھەم سىياسىيونلار، ھەم سىياسىي ئاكتىپلار، ھەم پۈتۈن دۇنيادىكى بارلىق يەتتىنچى ئاينىڭ 5ى ۋە يەتتىنچى ئاي ئىچىدىكى بەدەل تۆلىگەن قېرىنداشلىرىم ھەم ئۇنىڭ تۇغقانلىرى، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام.